او جی میں بسم اللہ کر رہا ہے وسیم سجاد آکے اس نوہ سال جو دل بر لگدا پے اسا خوشیاں ڈھیر کرے سوں تیرا ہے وسیم سجاد جڑا سڑدا ہے ساڑے کولوں چن اسا اوکو خوب سڑے سوں اسا رل کے ڈو ہوں چن دل بر اسا جشن خان منے سوں تے وسیم سجاد ہے رائے ساڈا اسا رلے خان ٹرے سوں اسا رلے خان ٹرے سوں